ابو جان۔ ہاں بیٹا۔ آرٹس کونسل ہے نا، تہاکوں پتہ ہے نا آرٹس کونسل؟ بالکل ہے، کلمہ چوک تے۔ ملتان والا نا، کوئٹہ دا؟ کوئٹہ دا میکوں نہیں پتہ کیا واقعہ۔ اچھا، کوئٹہ اچ آرٹس کونسل تے اوندے وچ تھئے ہک پروگرام، علمی، ادبی، کتابی ہک محفل تھئی ہے نا۔ تے اوندے وچ سݙے نے ہک مہمان خصوصی کوں۔ ٹھیک ہے۔ او ہئی خاتون۔ اچھا۔ تے مہمان خصوصی دے نال مدعو ہئی وزیر اعلیٰ بلوچستان۔ تے اوں تقریب وچ پتہ کیا تھئے؟ کہیں نے مہمان خصوصی جیڑھی خاتون ہے نا، اوندے اتے نا کوئی شے سٹی ہے۔ اچھا۔ او شاید نظر نہیں آئی کیمرے دے وچ، لیکن تہاکوں پتہ ہے نا، اے مطلب کتنی گری ہوئی حرکت ہے نا کہ علمی ادبی محفل ہووے۔ صحیح۔ تے اوندے وچ ایویں مہمان کوں کجھ مارنا۔ ہاں، تساں ݙسو، اے کیا کوئی اجازت ہے؟ نہیں، نہیں، بڑا عجیب ہے، بڑی انہونی ہے، عجیب۔ نہیں کرنا چاہیدا۔ نہیں کرنا چاہیدا۔ اچھا، پتہ کیا تھئے بابا جان؟ اگر او مہمان خصوصی ایندا مستحق ہووے، ول ݙسو۔ واللہ دنیا سزا۔ اچھا، ݙیکھو نا تساں، اگر ہووے وی ایویں کہ مثلاً علمی محفل ہے، ادبی، پتہ ہے، ایں جیڑھا ایونٹ ہے نا، اوندا ناں ہے پاکستان literature festival, PLF، Pakistan literature festival, یعنی پاکستان دا ہک ادبی جیڑھا تہوار ہے نا، او منایا ویندا پیا ہئی۔ تے اچھا، ہݨ شخصیت کوئی سݙے نا، کوئی علمی، کوئی ادبی، ایہو جہی ہیندے نال متعلق سݙے نا۔ پتہ ہے کیکوں مدعو کیتے نے مہمان خصوصی؟ اچھا۔ ہک مشہور ہے اداکارہ، اونکوں سݙے نے۔ او جیڑھی مطلب سلیو لیس ساڑی پاتی ہئی، تے لباس وی ایویں۔ چلو مطلب ہک تاں او اے نا کہ ہک کریلا دوسرا نیم چڑھا ہوندے، مثال کیویں؟ ہاں، ہاں، کہ ہک کریلا دوسرا نیم تے چڑھا۔ مطلب ہک ہے اداکارہ کوں سݙݨا ایسی محفل وچ، ایون محفل دی توہین ہے۔ ول اگر ہے وی صحیح تاں کم از کم او جیہا لباس پا کے آوے، جیسا دیس ویسا بھیس۔ بالکل، ماحول دے مطابق۔ ماحول دے مطابق کم از کم نہیں، ساڑی پا کے، ہݨ اونکوں جو سݙے نے، او جیڑھلے پرفارمنس کریسی، کہیں غیرت مند مسلمان بھرا نے اتے کشا ماری ہے۔ تے ہݨ ایندے اتے پتہ کیا کیتے؟ وزیر اعلیٰ نے نا معافی منگی ہے کہ بھئی اے ٻہوں غلط تھی ڳئے تے میں معافی منگداں تے کوئی ٹائم ہے کائنی تے بس اے ہک کوئی گندا انڈا ہے تے انہیں اے کم کیتے۔ میں حیران ہاں کہ مطلب اتنی بے تکی معذرت، حالانکہ ہووݨا تے اے چاہیدا ہئی کہ آکھے نا کہ ساݙے کولوں غلطی تھئی ہے کہ اساں غلط مہمان کوں سݙے سے۔ میں تاں اونکوں سلوٹ کریساں نا کہ جیں بندے نے اے کیتے، کم از کم اوں 1000 دے وچوں، کم از کم 1000 دا ہوسی نا آڈینس نا، 1000 دے وچوں کوئی ہک تاں ہئی جیں نے اپݨی غیرت ایمانی دا اتنا ہک مظاہرہ کیتے۔ نبی صلی اللہ علیہ وسلم دے فرمان دا مصداق بݨے کہ من رأى منكم منكرا فليغيره بيده، فمن لم يستطع فبلسانه، فمن لم يستطع فبقلبه، وذلك أضعف الإيمان۔ مطلب اتنی تاں غیرت ایمانی ہونی چاہیے نا سچی۔ اگر اساں سارے، ٹھیک ہے نا، مطلب اتنی ہک اپݨی غیرت دا مظاہرہ کروں نا، تے آئندہ ایہو جہے لوگ آوݨا ہی چھوڑ ݙیسن کہ اساں نہیں آندے نا، ہتھ کھڑے کر ݙیسن۔ ساݙی سب دی خاموشی انہاں کوں شیر بݨا ݙیندی ہے نا۔ اچھا، ہݨ او ہک گندا تھی ڳئے، باقی سب چنڳے تھی ڳئے۔ جیڑھا مطلب میرے کوں حیرت تھئی ہے، اے سارا میڈیا بھرا پئے، ول ول ایں خبر کوں ڈسکس کیتا ویندا پئے، کوئی اوں اداکارہ دی تعریف کریندا پئے کہ انہیں ایندے باوجود وی کوئی سخت رد عمل نہیں ݙتا، کتنا اعلیٰ اخلاق ہے تے کتنا بلند ظرف ہے۔ تے کوئی اونکوں وزیر اعلیٰ کوں سراہیندا پئے کہ مطلب شکر ہے انہیں صفائی کیتی ہے، معاملہ کور کیتے۔ تے سارے اونکوں مطلب گالیاں ݙیندے پئن کہ پتہ نہیں اتنی گری ہوئی حرکت کیں کیتی ہے۔ میرے کوں لڳدے کہ اوں ہک نے ہی صحیح کم کیتے، باقی سب نے غیر اخلاقی کم کیتے، غیر انسانی کم کیتے۔ مطلب علمی ادبی محفل دے وچ، پاکستان لٹریچر فیسٹیول دے وچ بھلا اداکارہ دے آوݨ دی کیا تک ہے؟ صحیح ڳالھ ہے، ماحول کوں ٹھیک کرݨے، خراب تاں نہیں کرݨا۔ موگی ݙیکھو آ، دیسی۔ بیٹے تلو دے سائیڈ تے کھڑا واں۔ امی جان دا حکم آ ڳئے کہ اتھوں مرغی گھنݨی ہے۔ امی کیڑھی مرغی گھنݨی ہے؟ دیسی، دیسی مرغی۔ چلو، بریک لڳدی پئی ہے تے آپ کے بابا اتر جان۔ بابا جان گھنݨ ویسن۔ بیٹا پچھاں ہئی، توں تاں بہت اڳاں آ ڳئی۔ چلو، اتھیں بریک لا کے۔